انہاں دی بلوچی ثقافت۔ اپݨے پاسے تہاکوں پتہ ہے ول ڈانسر ہوندن تے اے پرسکون ماحول انہاں دا بلوچی کلچر دا۔ تے کیا ہی بات ہے، اڄ ہک نواں سال، نیو ایئر، اور 2024-23 دے وچ اساں بلوچستان آئے ہاسے تے اڄ تھی ڳئن 24۔ تے کیا ہی بات ہے، 24 دے وچ اساں اپݨا بلوچستان وچ ودے ہیں۔ اللہ پاک دے اڄ دا نواں ولاگ کرینے سٹارٹ۔ جیڑھے دوست بھرا نویں ہن منہاس ولاگ، جلدی نال منہاس ولاگ کوں مار چا سبسکرائب۔ اڄ ساکوں ہے تقریباً چوتھا ݙینہہ ہے اتھاں بلوچستان دے وچ۔ اتھاں اساں آئے ودے ہیں شادی دے اُتے، شادی دا ماحول تہاکوں ݙکھایا سے۔ اڄ ہک ٻئی ہک جاہ تے شادی ہے، اتھاں وی ویسوں شام کوں، اتھاں کوئی محفل ہی ہے، او وی تہاکوں ݙکھیسوں۔ تاں اڄ ہک چلو نواں سال ہی لڳ ڳئے، 2024 لڳ ڳئے۔ اڄ اے ٻہوں وݙا ݙیہاڑا ہے کہ اساں اپݨے گھر کائنا ہاسے، اے سمجھو ساکوں سال تھی ڳئے بلوچستان آئے ہوئے۔ ٻیٹھے ٻیٹھے ایویں بور تھیندے پئے ہاسے تے ول شفیع صاحب آکھے آؤ سئیں ڄلوں، عبداللہ خان وی آکھے تے تہاکوں ڄلاں، پاݨی لڳیا کھڑے اتھاں کن میݙا، تے تہاکوں ڄلدے او ݙکھیناں پاݨی the system کیویں ہوندے۔ تے ڄلدے ہیں ہݨ پاݨی the system انہاں دا ݙیہدے ہیں۔ اے سئیں انہاں دا باغ ہے، انہاں دی زمین ہے۔ تے پاݨی شاݨی لئی ودن۔ تے سارے جیڑھے 60 سال آلے، 30 سال آلے جیڑھے گھروں نہیں نکلدے، اے ݙیکھو اے بابے پاݨی لئی ودے وے، بابے محنت کریندے ودن۔ سارے تاں نوجوان خود گھروں نہیں اٹھیندے، اساں خود ہی بھاویں۔ اے سئیں چیک کرو، اے چیک کرو سئیں، پاݨی باغ کوں لئی کھڑن ماشاءاللہ۔ اے میں ہک دوستاں نال شیئر کر گھناں اے وی۔ اے انہاں دا زمین دی سیٹنگ دے چھوٹے چھوٹے کیاریاں بݨے ہن، کیونکہ انہاں دا پاݨی the system ہوندے۔ ساݙے کول تاں کھالے ہوندن، پاݨی برابر دا ہوندے، پاݨی زیادہ وی ہوندے۔ انہاں کول ول اچی جھکی زمین ہوندی ہے، ایندی وجہ کنوں اے کیاریاں بݨے ہن۔ اے کٹ تھی ڳیا، اے جیڑھی ہوئی۔ میں انہاں دا تہاکوں ٹیوب ویل the پاݨی the system ݙکھاواں، پاݨی انہاں دا کیویں آندا پئے، کتھوں آندا پئے۔ انہاں دا سئیں ٹیوب ویل لڳیا کھڑے، اے انہاں دا پاݨی آندا پئے۔ اے لائن سسٹم کل تہاکوں پچھلی ویڈیو تہاکوں کھوہ ݙکھایا میں انہاں دے، اتھوں کنوں انہاں دا پاݨی آندے۔ اے سئیں پاݨی انہاں دا آندا پئے۔ تے اے انہاں دا کھالا تھی ڳیا۔ ساݙے کھالے تساں ݙٹھے ہوسن اپݨے پنجاب دے۔ اے پاݨی ویندا پئے۔ اے عبداللہ خان اتھوں پاݨی لئی ودے اپݨے باغ کوں۔ اے سئیں انہاں دا سیباں دا باغ، آلو بخارے دا باغ اتھاں کن۔ اے پاݨی لیندے پن۔ او مولوی صاحب سامݨے ٻیٹھے۔ شفیع صاحب پتہ نہیں کتھاں ڳیا، او ڳیا ودے شفیع صاحب۔ او سامݨے میں تہاکوں چیک کراواں۔ او سئیں شفیع صاحب ویندا پئے ٹرݨ پھرݨ۔ اڄ باغاں شاغاں جو تھی تھو ڳئے سے، تے ہݨ اساں ویندے پئے ہیں، تہاکوں شادی ݙسائی ہئی سویرے، ہݨ شادی تے ویندے پئے ہیں، شادی the function تہاکوں اتھوں ݙکھیندے ہیں۔ اڄ ہک ٻئی شادی اٹینڈ کریندے پئے ہیں۔ اے عبداللہ تیار تھیا کھڑے، موٹر سائیکل کڈھی کھڑے، بس ڄلدے پئے ہیں۔ استاد شفیع پچھاں ودے، پتہ نہیں کتھاں ودے، او آ ونڄے، ایندے بعد ول ڄلدے ہیں شادی تے۔ کوئی گلوکار ہوسن، او اٹینڈ کریسوں۔ پہنچے ہیں شادی والے گھر، اتھاں سئیں محفل لڳی پئی ہے، جرگہ لڳا پیا ہے، ہتھ شتھ دھویندے پن، کیونکہ پہلے ہے روٹی the system, روٹی کھویسن مہمانیں کوں۔ اے عبداللہ خان دے بھݨیجے دی شادی ہے اتھاں کن۔ کل ہک شادی اٹینڈ کیتی عبداللہ خان دی ذاتی ہے، اڄ ہے عبداللہ خان دی بھݨیجے دی۔ تے اے سارے دوست احباب آئے ٻیٹھے نے، ساریاں کوں روٹی کھویسن۔ تے ہݨ پاݨی شاݨی لڳ ڳئے، پہلے پاݨی پلیٹاں، ایندے بعد اے روٹی لڳدی پئی ہے۔ روٹی دا سین چیک کرو، ماشاءاللہ۔ پاݨی شاݨی لڳ ڳئے ساری عوام کوں۔ تے روٹی دا سارا، اے روٹی ہے سئیں بلوچستان دی، ماشاءاللہ، کیا بات ہے، ٻہوں سوہݨی روٹی ہے۔ اے سئیں سالن وی آ ڳئے، ماشاءاللہ۔ اے سالن ہے سارا۔ روٹی کھا کے ایندے بعد ول ملدے ہیں انشاءاللہ۔ روٹی مانی کھا کے تھی ہݨ ڄلدے پئے ہیں، ٹینٹ دے وچ کوئی فنکشن ہے، او ڄلدے تہاکوں ݙکھینا ہے۔ انشاءاللہ نال نال رہسو، اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو بݨݨ والی ہے۔ شادی the function ماشاءاللہ، ٹینٹ چیک کرو، لائٹنگ چیک کرو، اور عوام ٻہوں زیادہ آئی ٻیٹھی ہے۔ اور ایندے بعد سئیں گلوکار بلوچی، انہاں دی بلوچی ثقافت۔ اپݨے پاسے تہاکوں پتہ ہے ول ڈانسر ہوندن تے اے پرسکون ماحول انہاں دا بلوچی کلچر دا۔ تے عوام ݙیکھو پرجوش کیویں ٻیٹھی ہے ماشاءاللہ۔ اے بلوچی گلوکار جناب، کوئی ڈانس نہیں، کوئی شغل بازی نہیں، بہترین نظام ہے۔ پرسکون ماحول۔ کوئی خوش ہے، خوش ہے کہیں۔ کنول گلوکار ڳاݨے آکھن، ڳاݨا ایجھا آکھس تے ساری عوام جیڑھا نا ہک دفعہ جھوم اٹھی ہے۔ تے سامݨے ݙیکھو ہݨ پروگرام بند تھی چکے، ہر بندہ اپݨی اپݨی کچاری لئی ٻیٹھے ہݨ۔ تے ایسے ایسے گلوکار وی بلوچستان دے وچ پن۔ تاں انہاں گلوکاراں دی کیا بات ہے جناب۔ تے ویڈیو نوں زیادہ زیادہ شیئر کریسو، لائک کریسو تاکہ پتہ لڳے کہ بلوچستان دا ہک کلچر تہاکوں کیویں لڳی، کمنٹ دے وچ لازمی ݙسیسو۔ تاں اڄ اے پروگرام انشاءاللہ اچھا تھیوݨ والا ہے، نال نال میں تہاکوں شیئر کریندا ہاساں۔ اور خاص فرمائش ہے مئے کوہلو آزاد کنے مہمانانی یاسر خان تارکانی ہے، اور خاص فرمائش ہے شیر زمان تارکانی ہے۔ اور نور احمد صدرانی ہے، یہ بھی بڑی خاص فرمائش ہے۔